refuse. Refuse. Le gouvernement de Vichy. On est des hommes libres et on refuse l'oppression. Toutes ces populations qui sont là, vous êtes là, des fonctionnaires de la République française au service d'un dictateur. Un dimanche où vous devriez être avec votre famille, vous êtes là au service d'un dictateur. La France devrait avoir honte de ça. Et vous devriez avoir un ressenti de patriote et refuser ces choses-là. Ça s'appelle de la collaboration, messieurs, dames. Je suis désolé. Vous avez le devoir de réserve. Évidemment, tout va bien se passer. Nous, on est des pacifistes. Il n'y aura pas de problème avec nous. Vous n'aurez jamais de problème avec nous. Mais vous devez comprendre ce message. Et le monde doit comprendre que les Rifains, c'est des gens libres et qui refusent l'oppression. Nos frères sont dans les prisons marocaines. Et ils souffrent. Et on est là parce qu'en 1984, nos semblables, les mêmes que ceux-là, sont sortis pour dire qu'on refuse la dictature. Qu'est-ce qu'il a fait le père de celui-là? Son père, Hassan II, que les gens de paix connaissent bien parce que c'est lui qui a acheté ce château. Hein? Lui, il a massacré les Rifains, les jeunes, 14 ans, 15 ans, les femmes, les étudiants. Ils ont été massacrés. Encore aujourd'hui, leurs familles ne savent même pas ce qu'ils sont devenus. Ils ont été enterrés dans des charniers. On ne peut pas accepter ça. Moi, je vous demande une seule chose. Faites un geste patriote républicain. Ça s'appelle la République française. Et la République du Rif, elle a existé avant la République française. 1921. Des Rifains se sont soulevés contre le colon espagnol, contre la monarchie marocaine. Et ils ont dit, on est des hommes libres. Et on continue à le dire, regardez ces visages. Parce que vous avez l'impression que ça, c'est des voyous. Vous savez où sont les voyous? Ils sont dans les banlieues. Ces gens-là, ils ont un travail, ils ont une situation. Mais ils ne pensent pas qu'à eux-mêmes. Ils pensent à eux, à leur histoire. Et surtout, ils pensent à leur liberté. Voilà le message que je voulais vous faire passer. Et on n'est pas là pour vous embêter. On a distribué un courrier à beaucoup d'habitants de Baie pour expliquer pourquoi on est là. Effectivement, on est un peu pris par la passion. Mais évidemment, j'aimerais que vous compreniez ça. Merci. Merci. Laissez aller, la police. Si vous demandez la justice,
je refuse ton film. Dans quel arrêt? عفيل اطرح هذا بجبل عشرون خسرين اثنين الدكتاتوريين ديال العالم تمسي في فرنسا غاصلا سن شي ناس نسكا في مسي سيو سي سيدم اكاتوني اكاتوني الزور اكاتوني الزور اكاتوني العزية بالغسيدات العزية بالغسيدات ريا فما شعبيدات فما شعبيدات العزية بالغسيدات العزية بالغسيدات ريا فما شعبيدات ريا فما شعبيدات العزية بالغسيدات العزية بالغسيدات ريا فما شعبيدات ريا فما شعبيدات Non, il faut enlever, regarde, il faut mettre comme ça, voilà.
راس واو تحمل أنظمة ديكتاتورية غادي المغرب غادي أيوز
كذلك رمت ان افريقيا مرت ديكتاتوريات اذا يسكوا افريقيا راضي انكولا راضي مالي مرة غاسن علاقة مباشرة بفرنسا اذا خميني نلقى فرنسا تحمي الديكتاتوريات وتجيبوا لي المزايدة ولكن حقيقة ونعرف نتوارث بذي الطاوين النخ مزال شحال الشباب شحال لي جون طاغم من غاد وسين وسين باش ندافع عن خيج المجرم ينقل الشعب باش نثنيو تعجيب اسم الديمقراطية نثنيو تعجيب اسم حقوق الانسان نثنيو تعجيب اسم العدالة الاجتماعية نثنيو تعجيب اسم الضمان الاجتماعي نثنيو تعجيب اسم استقلالية القضاء يستمتعون اسمانيا باش نشين تقنخاخ المجرمين تقنخاخ الديكتاتوريين تقنخاخ الارهابيين وزيسن ونيتومي قان محمد علوي المعركة النخية يتما وتنتيشا وتبديشا من هي غادي يجوها غزة غادي يستمر إلى غاية اثنين حوايج إما نمز إما يعرف راسي ريثير للناس القناة إجن إضافة أمام شتن مرة أيتما سويتما المناسبة يا ثانيتا زمان أجر خميسة بارشان المجزرة إجا حسن علوي قايدود أريفي أمام شنس مرة 1984 السفاح ديكتاتور الحسن ميس محمد إلى يوزف قيش نحاب أجايت مزنخ إسحراويا إلى يتغسط خصن أزيد من مليون دولار إنها باش هذيك تقتيل الشعب الصحراوي العبيد أواني منايا تنظيم الدولة المغربية ما غاش واحد تسميخشا النظام ما غا تنظيم الدولة على شكل تنظيم الدولة الإسلامية في العراق والشام المعروفة باختصار بداعش يعني تا حسن علوي أذياد أذفرض ضرائب مباشرة ضرائب غير مباشرة خويلون في الضرائب مثلنا إريفيا شخصا إيش طواف تعيش بزياس وهي المريتش ثاني تسفح يفرض ضرائب 500 درهم الطوموبيل ونغيث نغامريتش 100 درهم خيضان ونغيث نغامريتش نتاف السيادات دي المواد الأساسية أمو شفاي أم السبدة أم المحروقة ثاني تا يضطر صندوق النقد الدولي هذه نهج سياسات نخاضي صبواشن سياسات الحسن السفاح أمضي طبق خواي ذو ذوانيتا أمام شنس المارة أنه أي ذو يفق دي مكورا بجان فوندي النظر فوندي ميضا فوندي تيتوان فوندي مراكش فوندي القصر الكبير ولكن في تغيما يجو سقسير سلحاج من التضحية يريفيان يجي نغم حمزة على وعف أنه مغا التقتيل ضد الشمال ذي المقابر الجماعية توجنت إلا قويد وذاري فيه ثاني تا أسقسية أيد وذاري في عقي ترجع أخذ جوبان ينو مقان المغاربة نيخ ينو مقان ريفيون المغاربة ونش أيد ما نش شخصيا تعاني الداخش المشكلة 84 بالحكم السفاح العلوي ينغير أيد المجتمع ينغير أيد المجتمع يجي جسم وتشمع قاعد يزن يماس وازريب وباباس وتشمع خطوة الشاط نهارا تعيش ثاني تا إياد الشمر مرة ثاني تا قاخ سيسمينو أنه نجزم ماخذ صحاق محمد حلوي واتجي غابا دون نسواها ما مش زماخ أصحاقك ماني ما تجيش أنبيس نتسمخت وخا غيري داري فيه أيوز الشمر حسن أيوز ne serait pas faire une petite balade dans Bête par hasard. On veut pas aller manger un truc. Ah, on n'est pas nombreux. Bien un petit gâteau et un thé avec une boulangerie d'ouverture. On est vraiment pas nombreux, c'est pas le point. Si on fait une balade dans Bête. لا فن ونقل لا مو هيك مقصين
طبيعة الحال خميس السوار خاو عثمانيين تغيما ديش ديش غسو ديش ويزوم دو كور يا الريمة ماني ما سما دي مارا غو سما الشعب الويدو دا عريفيا رولو في ريفيني موتان يني وطان يني الشرحا يني يعورون يني منفيين يني وثن غال حفز وعب عثمانيين تغيما ديش المحطة زي المحطة الإجرامية علويين دي عريف واتجبوت شان حاج جديد واتجبوت حاج تقديد واتجبوت تم سوارات واتجبوت تم كارات لأن خميس السوار خاب عثمانيين إزوانت من نتصور خام عثمانيين في زوانت محطات النغنية تاريخية يعني جرائم إجرامي العلوية في حق بويلو داريف نتصور 58 نتصور 59 نتصور 1927 نتصور 1921 نتصور 1890 وميديسك وشتا البغدادين غيري فيين سما يبقوا يدير خصيبة يعني عام عثمانيين والتوغي والتم زواروت ما مش والتوغيشا وتيريشا التم كاروت فرنسا خبر ما ذيك شن جريمة في حق الشعب العريف يتيشاش ألف حساب نشين لا ذين حماية قانونية مدروسة ممنهجة حمان السيس مرة البوليس للدارك اللي يخذ مرة ويتحكمن مرة ويتمارى إبغاج السلطة ذي العصابة اللي يخذ الدولة العلوية بين قوسين غاس الحق ذين غريفيين ما مش يخص ما شريفيين وها نقن حتى مغربيين فقط الفارق جاع إريفيين ديمغرابيين هو ديش نفاق سنوات ضوئية أنه نشين ونخص حد أخي توشا ونخص حد أخي نغ ونخص هذه الجن هذه مس الكرامة النخ الشرف النخ الدودعة النخ على عكس ما عيد ما تنخي مغرابيين يموت نخي داعي تغيما نفس الشيء إذا نقنخنا رغم أصمين رغم غنخنا أربعة دول الحمد لله زي فرنسا زي هولندا زي كليمان زي بيتشيكا قاين تمارا وغرورو في ريفيين مارا ورون سنقينا كذنخ على المستوى العالم زياري في اسبانيا في اوروبا في امريكا مره تفاروش داين خزان داين قرصني منيخ اذا خيت خسن شي نكشى الوعد نكشى القسم منايا وليس نسمح منايا وليس نسمى وذن سنوسي منايا عن قيم الدفع خاص الى غايه ما مش ني غاتينا اثنين احتمالات اما نمث شهداء اما ان نحقق ونحقق المبتغى أقنق على يقين أن الأجيال القادمة أزيخ فتخان أفتخان زي رجدود نسني غيرين نشين دي المرحلة نير ونشقي على يقين أستمر دي المعركة نحو الحرية للاستقلال الكامل للشعب نعرف رغم مشقاق الإمكانيات رغم مجموعة مورن سما إدكسين دقني المصطلحات من الإحفاظ من زيغة الدولة واش غام الإمكانيات واش غام التصور السياسي رهاد النسمة تراوغ مدينوها رغم أنه غاخ الأجوبة يسقسنا ولكن أدي ياسر وقت اللي غنجاوبي ودانا ونقارسني ودانا وجبو التصور السياسي وجبو التصور الاقتصادي وجبو التصور الاجتماعي إيك تقن الدولة الدولة ويتي تقن دام زوارو تقيت الإرادة للشعب ما دام إريفيين غاص الإرادة والله ما نوض أن حقق المبتغى السبب خمانايا بسيط دي النماذج للعالم أنسي ورفاقات سماج النموذج حيث أفريقيا دولة اليوم قان رواندا ما رنسن رواندا رواندا قبل عقبري 10 سنين تعتبر من أفقر الدول للعالم ما شو ميراث إرادة حقيقية وميراث إرادة شعبية وميوذ النس ومنن ومثار ونس ومنن ومي الرئيس رئيس الحكومة نان المجلس قان رواندا يسين سمى القناعات وقينا ذشان نغزان هارما نثوض رواندا رواندا هارما مش نيخ تكلاسا ربما ويس واحد كأكبر نمو الاقتصادي في أفريقيا إظلت عاد أتسمى الشركة فورس فاغن أتوض أتعزم الفرع دي استخدم 16 في خدام التمنية في أوروبا وينهارا أقوان رواندا ما يميتك شيخ النموذج رواندا من تلقى رواندا خانخر من إثني وظن لكن كتوضيح كتذكير أنه أول سوري اتخذ الشعب الرواندي باش هادو يوان غسان وزرنت خبينا وميقاني فرنسيسان نيخ الاستعمار الفرنسي ونشينا قنخ على يقين أن فرنسا نعزيز غنفك هغنفك زي إسبانيا أوتوماتيك أنفك سكني وميقان إعالوي إذا نسيو ربما التاس رادي شو سكسيقا يمستعد تخزر شارع عمر تشو موار تفضل
يوبا انا حتى تمن الاسئله اللي شان سؤالته قال شنو اللغه ستسميتو غدا محمد السري السفاح اللي قصر الناس اللي راس السنه باش نتا نهارات وسيتو مدام ولي الجيشه من الغايه الزمنويه هادشي. اولا محمد علوي غاس التياره يعني تيريتري ماياش 20 مينوت الطوضه ديال سي التياره ديال اليوم دونك واجبو ديش المبرر لانه حميد انت سدا تسد غيجن الرمزيه ما مشني خاتينا توسيد غا محمد علوي غثت تاع العمق النس باش خاص تحتج زواد الهدف زمانيا اما اني شي قال ما يمي وتسيم دي عام جديد نقارسم ما يمي وتسيم كنيو دي عام جديد يعني دوا السؤال خاص الغلط شي نوس دي عام مازال نوس دي 14 19 يناير يعني الذكرى 19 يناير ما يمي وتسيم كنيو دي عام جديد ايوا راح دراغ من جرأه راح انت صاحبي وانشي نسني لا وزن ما تسم ما غا لان اني كني ويسكون الريفيون المغاربه الخوانا تشناو من الخطوط الحمراء وكارو مروح القنصليه يقارش روحها انت ستات سمادي دي بروكسيل اسكن كني وقت خماوها اما تسم محمد علوي خاص تحت الجم يخصها تيري داري في ثومنت يخصها كيري ايمان قوي يخصها وتفكا وتك تقمي جات شمرات اتهوي ديش عن سبعه ما تحت شتا هندش يخصها تضحي زباباش ديماش يخصها مرادي نغاكش نشبان تموات هذا شي راح اخدني الزما هذا التسد غا محمد علوي غا رقصها اما المبررات الواهيه راه هادني خوان تما فاق الشهر اقرقصها كمؤسسه الدوله نشين دان تما نستهدف ما مش نيخ